الأمة الديمقراطية وكافة الشعوب في المنطقة، إيمانا منا بأننا كلنا أخوة نعيش على هذه الأرض معا، لنا آمالنا وتطلعاتنا المشتركة، ولنا أهداف نسعى لها ونأمل في الغد أن نعيش بسلام وأمان. Ji dosyekî taybet ev dem û hemî demê we xweş bin bînerê me yî hêja û ezîz careke din bi dosyekî taybet em bi hev re ne. Bînerê me îro di dehê cotmehê de bi dirûşmeya bi rihên çanda netewa demokratîk em ê Bakur Rojhilatê Sûriya biparêzin, azadiya fîzîkî ya Rêber Abdullah Ocalan serwer bikin, yekem festîvala çand û hunerê li bajarokê Tilbirakê tê lidarxistin. Bînerê me di vê festîvalê de hemî pêkhateyên Kerêma Cizîrê ji Kurd, Ereb, Suryan, Çerkes û Ermen û her wekî dîtir pêkhateyê ku li ser vê axê jiyan dikin di vê festîvalê de hazir in. Bi quncikên cûr be cûr wê ev festîval di rojan dewam dike. Bînerê me em ê derbasî nava festîvalê bibin. Festîval bi çi rengî ya amadekariyê wê çi ne? Armanca li derxistina vê festîvalê çi ye? Em ê di dosya xwe îro de nas bikin. Temaşevanê me yek ji komîte amadekar jî birêz Sumeya niha li gel me amade ye. Heziriyê vê festîvalê, armanc li derxistina vê festîvalê çi ye? Em ê hev bi hev re bi birêz Sumeya nas bikin. Birêz Sumeya hûn bi xêr hatin bernameyê me. Destpêkê em festîvala we pîroz dikin û amadekariyê vê festîvalê bi çi rengî bû? Ji xwe em jî bi xêrhatina we dikin ku niha hûn li vê derê di nav me de ne. Di serî de em festîvala yekemîn ya çanda netewa demokratîk li rêberê mirovahiyê Rêber Apo dikin. Ji ber rastî ku ne fikr û felsefa wî ba ya niha her netew hûn dibînin yanî. Netewê me Ereb, Kurd, Siryan, Ermen, Xirstiyan, Çerkes li vê derê komkirî ne. Ji xwe armanca me herî giring ku ji bo vê festîvalê Ku em xwedî çanda xwe derkevin, xwedî hunera xwe derkevin. Bi taybet ev xwedî derketin jî wek hûn dizanin ev şerê ku li ser Rojavayê Kurdistanê tê kirin, dixwazin wek netew ji hev qut bikin, wek ziman ji hev qut bikin. Me xwest ku ev festîval em li dar xînin, ji dijmin re bêjin ti carî kes nikar me ji hev qut bike. Ji bin fikr û felsefa Rêbertî ku ew fikrî wî di tevahî cîhanê belav bûyî, ji ber Rêbertî ne rêberê Kurda tenê, rêberê her netewî yî. Ji bo wê jî hûn dibînin yanî bûyî demek hazirtî ji bo wê dihat kirin. Em ê pirsî ba hazirtî ji kengî ve jê re têne kirin, em bibêjin quncikê ku tê de werine pêşkêşkirin bi çi şeklî ne? Yanî em bêjin ev hazirtî em bêjin di sê heyv çar heyv jêr hazir çêdibe. Ji xwe ew komîta medekar jî him ermen jî cihê xwe tê digirt. Em bêjin Siryan, Aşûr, Ereb, Kurd. Ji bo wê jî rastî jî wek em bêjin komîtek komînal bû, kêfxweşî bû. Her kes bi cil û bergê xwe, bi çanda xwe, bi xwarina xwe yî herî kevn, bi stranê xwe, bi govendê xwe wê tevlî vê festîvalê bibe. Ji xwe ev festîval jî ser asta Cezîrê ye. Em bêjin him kantona Qamişlo û kantona Hesekê tevlîbûna wan li vir çêdibe. Ji bo wê jî ew ê du roj dewam bike. Ji xwe îro roja yekê ye. Him bi vekirin we dît bi navê Rêveberiya Xweser her netew jî axaftina xwe kir û bi navê Tevgera Tev Çand û ya Mezopotamya bû. Ji bo wê jî wê bernamçê hunerî bi. Piştre çandî. Dengbêjî, govend dibe jî heyî. Eynî wê bernamec bi vî rengî bi û wê bi dawî bibe. Belê dawiyê de heke hûn bixwazibin tiştekî bêjin. Ji xwe dawî de ev hemla ku me dest pê kiriye bi taybet ev festîval jî ji vir dest pê dike ji bo azadiya Rêber Apo ji pirsgirêka Kurd re çareseriya siyasî. Ji bo wê jî niha em bangawaziya me li tevahî cîhanê ku wek festîvalan li nav xwe jî çêbikin, çi bi konsertê xwe, bi şanoyê xwe, bi nivîsa xwe xwedî li serokê xwe derkevin û saeta wan xweş bikin. Husna Kafuryan. من المكون الأرمني عضوة في المجلس الاجتماعي الأرمني مقاطعة الحسكة. اليوم وجودنا في تل براك هو إقامة المهرجان الأول بروح الثقافة في هذه المنطقة، وهو جمع جميع المكونات والشعوب باتحادها مع بعضها لبعض، لأن جميع المكونات والشعوب هن صاحبات العدو المشترك التي هي تركيا الفاشية. وهذا المهرجان اليوم الذي نقدمه كقنبلة وكرصاصة تسقط في جبهة تركيا، لأن اليوم مكونات اتحاد شمال شرق سوريا تتحد مع بعضها لبعض، لا تفرقها لغة ولا يفرقها عرق، بل هي عرق واحد ودم واحد ومسار واحد. ونحن اليوم في هذا المهرجان نقوم بعدة مخرجات، منه هو أوله الاتحاد، وأجمل ما حدث في نهاية هذا العام هو هذا المهرجان. بداية كلمات الترحيب باسم الإدارة الذاتية والمكون الأرمني والسرياني والكردي ومن جميع المكونات، وبعدها البرنامج الفني الذي يحصل على 6 من الفرق الغنائية والدبكات الشعبية والرقصات الفلكلورية والزي الأرمني والزي السرياني وغيرها من الأزياء. بعدها هو العرض التراثي الذي يتم عبر خيمة يجمع كل مكون من تراثه ومن زيه ومن أكلاته الشعبية ضمن هذه الخيمة، سواء إن كان سرياني أو أرمني أو كردي أو عربي، فكل اليوم الجميع يسترجع ثقافته. فنحن الأرمن بعد إبادة 108 أعوام، فاليوم نقف على قدمنا ونقول بأن الأرمن موجودين إلى الآن، فبذور الرمان باتت تنبت من جديد. فنحن اليوم من عبر هذه الخيمة كخيمة أرمنية نظهر فيها الزي الأرمني والفلكلور الأرمني والأكلات الأرمنية القديمة. فنحن اليوم متضامنين ومتحدين مع مكونات شمال شرق سوريا، ونتمنى بأن نعيش بخير وسلام، ولا داع للحروب ولا داعي للتفرق بين المكونات، فنحن اليوم جميعنا مكونات هذا الوطن. اسمي ماريا حنا من المكون السرياني. طبعا اليوم جينا لمهرجان ثقافة الأمة الديمقراطية بمنطقة البراك، هو مهرجان ثقافي أول بالمنطقة عم بيصير. الشيء الحلو فيه انه كان في تجمع لكل الثقافات موجود، ان كان السرياني الارمني العربي والكردي كمان كانوا هيك. شفنا لوحه هيك فريده يعني كثير حلوه، كان في كثير تقارب كمان، شفنا كل واحد يتعرف على ثقافه الاخر، على الموسيقى، على الغناء، على الدبكات، حتى على الاكلات الشعبيه والامور الشعبيه. فالفكره كانت كثير حلوه، واكيد نحن نتمنى كل سنه يتجدد هذا المهرجان. ورنگێکم خۆکم کردبوون لە کەفەنێکی ڕەشدا وێگرێتە دخواست کو ئەس بگریم و ئەو بکەنە لێ لێوێ هەزر نەتکرد گۆتنا داوی ویش دەبێ من چه دەرکەمە مگەواش شەبێ مگەواش شەبێ دگاوێ خۆزێ دری خۆ نابێژی ما دەمل چۆنادتی گوتە من پەپوکۆرە بەردەبینی ئەس نەپاسەکەیت بەردەرگەهی ئێوارە تەمە شەوێ ئەز ڕاستی گەلێک شەوێن وەکی دەهاتم و بێبەرسم نەمامە دەبێ دەنگبوونە من نەنەرگۆ ئەز نکارم بقیرم قێرینا من ji temerê temeztirî دەچی قەیسی خۆت منداڵی بکە شەوێ دەچی قەیسی خۆت منداڵی بکە شەوێ جينا اليوم إلى ناحية البرك لنحضر فعالية الثقافة والفن، واللي ضامة يعني أخوة الشعوب من كرد وعرب وسريان وآشور ومن كل يعني الشعوب الموجودة يعني، ويعني فيها تميز هذه الفعالية الحلوة، وال يعني كل من يمثل ثقافته وتراثه بلبس بأي شيء يعني بأدوات على دور أجدادنا القديمين يعني وتراثنا القديم يعني. أما إحنا كردستان. طبعا اليوم نحن مشاركين باسم الجمعية الثقافية السريانية في سوريا بهالمهرجان، مهرجان الثقافة والفن اللي أقامته الإدارة الذاتية لشمال شرق سوريا. طبعا بهالمهرجان نحن أحببنا أنه نكون نظهر تراثنا وتاريخنا من خلال اللوحات الموجودة، من خلال اللباس الفلكلور. كمان حبينا نشارك بعدة أكلات شعبية، كان نحن شعبنا ولحد هلا محافظين على هالتراث وعلى هالأكلات الشعبية. مثلا عندنا هالأكلة هي يعني نحن بنسميها إيتش بالسرياني، لكن ممكن يسموها هون بالعربي بلوع أحمر، وهي أكلة شعبية. يعني حتى هدول الأقراص يعني مقلية، هي نحن نقول لها قريموثو، قريموثويو يعني، بس إنه بالعربي بيسموها أقراص مقلية. وتقريبا هي مثل ما نقول أجداد هلا المشبك حاليا. وطبعا في عندنا كمان الكبيبات، كمان أكلة شعبية من هاي. في عندنا الأكلات، في حمصة قرعونة، في القابولة، في الحنطية، في كمان يمكن عاملين كمان القرصو نحن نقول له، من تراثنا هي. في عنا العقودة، نحن بنزين طاولة عيد الميلاد براس السنة كمان بنزينها. هي قبل كانت للتراث للشعب السوري، ولحد هلا محافظين وبنزين طاولاتنا بعيد الميلاد بهالعقود وبهاي. وحتى نعمل نحن نقول هدول أبشوثة بالسرياني، بس هي زبيب. زبيب. طبعا في الزبيب شكلين، في عندك اللي لونه فاتح الاشقر وهذا الاحمر. هدول كلها نحن حبينا اليوم انه نفرجي للشعب، للشعوب الموجوده هون قديش نحن انه يعني لحد هلا عم نحافظ على تراثنا وتاريخنا. كان في عنا سلطات كانت توقف هذا الشيء وكانت تطمس هذا الشيء، لكن الحمد لله يعني بهالفتره وبهالمهرجانات، مشاركتنا بهيك مهرجانات خلتنا نعيد احياء تراثنا. ثيابك اليوم كمان احد طبعا ثيابي هن من التراث البابلي القديم الاشوري السرياني. طبعا يمكن شفتي كمان في الفرق الهاي كلها، حبينا نحن اليوم نجي باللبس التراث لحتى نفرجي للعالم قديش نحن نحب تراثنا ونريد مثلا كل العالم يشوفوا شلون لبسنا كان قديم، بايش كنا ناكل، حتى اللوحات بتدل على تراثنا وتاريخنا. كثير نتشكرك. أهلا وسهلا. جام بهفره درباسی نوا فستیوال بون حاضر بونا جنان دوی فستیوال ده هر وها هر پک هاتک به جلو برگ خوا به نتاو خوا به فلکلور خوا دفر ده حاضر بو. بله تماشاوان ما ده نوا خفنا ده جهات دیار کرن کو اف فستیوال برسفه که هری خورده جبو دجمنان ام خاطر دخوازن ام گشن داویا دوسیا خوا هر شاد و بختوار بن. الشهيد تريد البشارة وتريد ويتفرح.